Bonsoir tout le monde. Dans le cadre de la suite des notions générales de Métré, la première vidéo nous avons parlé de l'avant Métré et de son utilité. À la deuxième vidéo nous avons parlé des mémoires. Et maintenant nous allons parler de la troisième phase. La troisième phase, après l'achèvement des travaux. Donc la construction كملت اشنو كيدير الميترو في هذه la phase. Bien sûr, l'entrepreneur il représente son décompte définitif. Donc هنا كندخلوا للمرحله ديال la vérification des métraits définitifs et la vérification de décompte définitif pour payer l'entrepreneur. في l'avant-métrait هضرنا على la base de travail قلنا ce sont les plans de béton armé et les plans d'architecture. في les mémoires هضرنا على les relevés et les mesures pris sur place. في la troisième phase كنجمعوا لي دو وكنزيدوا عليهم حوايج اخرين، c'est-à-dire كنجيبوا les plans d'architecture كنجيبوا les plans de béton armé وكنحطوا les relevés et les attachements. À part ça, bien sûr, كنحطوا حتى les plans de recollement. Les plans de recollement, ce sont des plans réalisés par l'entrepreneur, donc des dessins et des plans ماشي l'architecte اللي كيديرهم ولكن المقاول. علاش؟ باسكو با فورسيمون داكشي اللي عطانا الاركيتكت هو باش بنينا، اكيد غيكونوا دي موديفيكاسيون اللي دارهم لونتربرونور. بحالاش في البلان داركتيكتور اولا البلان ديكزيكسيون كتلاقاو مثلا انه لو مور فيه ليبيسور ديال 20 الحيط، عاطيك الاركيتكت في البلان عاطيك الحيط ديال 20، مي اون رياليتي ما كاينش الحيط ديال 20 باسكو زدنا سنتيمونس ديال المرطوب ان سنتيم اي دمي دوندوي دو بار اي دوطر، دونك سكيفي لو مور كتولي فيه 23. والصالون ما كتبقاش فيه 5 متر في لا لونغور، كتولي فيه 4 متر و97 مثلا. بالنسبه لي روغار داسينيسمون، لي روغار اللي كيستقبلوا لي زون يوزي ايتترا، يقدر لونتربرونور يبدل ليه لومبلاسمون ديالو شي حاجه في لاسينيسمون. الا مديرونجيه مثلا لي فونداسيون باش يقاد لاسينيسمون ديالو مزيان، راه يقدر يحول ان روغار ولا يحول ان بوز يحول قادوس. الا مديرونجاه شي لونغرين وما عطياش لا بونط سو لونغرين باش يمدد لو بوز ديالو، يقدر يبدل لومبلاسمون ديال لو روغار. دونك هنا لي بلان دو ريكولمون كيديرهم لونتربرونور باش يعطينا غيلمون لي بلان ديال داكشي اللي اكزيكوتا. À part ça, bien sûr, كنجيبو لي بي في دو réunion من الكايي دو شونتي. باردون، حيت بارفوا كيكون لاركتيكت عاطي دي ريكومونداسيون، عاطي شي اوامر ديالو للشاف دو شونتي ودار ليه غير يون نوت في البي في، غير كتب ليه في البروسي فيربال يعني في محضر كتابي، عطاه لي ريكومونداسيون افير، عطاه شي ابوي اولا شي لانطو دو فونيتر عوض يكون ابوي سامبل غازي، يقدر يكون ان بوي سيون اوغي، يكونوا دي موديفيكاسيون هكا في لابوتي اركتيكتورال اللي عطاهم الاركتيكت بلا ما يدير لهم لي ديتاي. دونك كنجيبوا هاد لي بي في باش ندافعوا على لي ميتري ديال داكشي اللي زدنا في هاد لي موتيف ديكوراتيف مثلا. لي زاتاشمون بيان سور ديجا هضرنا عليهم. دونك هاد لي دوكومون كلشي كيتحطوا بور فيريفيي لو ديكونت ديفينيتيف. دونك هنا لا بريسيزيون ما بقيناش كنهضروا على لافون ما بقيناش كنهضروا على 80 ولا 75% ديال ليكزاكتيتود، ما كنهضروش على لا ميموار، سيتادير ما كنهضروش على 90% ولا 95% ديال ليكزاكتيتود. دونك هنا نحاولوا نقربوا ل 100% ديال لا رياليتي parce qu'il s'agit de décompte définitif، يعني داكشي اللي كيستحق المقاول يتخلص فيه غيتخلص فيه، وباش غيتخلص راه حتى هو خصو يليفري لي ميتري ديفينيتيف. ونكا ما تفهمش لو ميترور ديال اللي كيمثل المقاوله مع الميترور فيريفيكاتور اللي غالبا كيكون تابع الميتر دوفر وكيدافع على بيان سور كيدافع على لو ميتر دوفراج باش ما يخلصش شي حاجه دو بلوس اللي ما تبناتش. هنا اون في ابيل ا ان تروازيام ميترور كون ابيل ا ميترور انديبوندون. دونك هاد الميترور كيكون مستقل، ما كيخدم لا لصالح الميتر دوفراج ولا لصالح المقاول، دونك كيكون انديبوندون. دونك في لا بروميير فيديو ان شاء الله غنهضروا على لي دوفي وغنهضروا على لي سي بي اس. Donc, nous dirons une récapitulation de la première partie de la notion générale de métrait. Donc, bismillah.
le maîtreur intervient dans 3 phases différentes de construction. Il intervient premièrement avant la construction pour établir les avants maîtrés, deuxièmement pendant la construction pour établir les mémoires, troisièmement pour vérifier les maîtrés et réaliser le maîtrait définitif des travaux réellement exécutés. L'avant maîtrais, il se base sur les plans d'architecture et les plans de béton armé. Son objectif, c'est d'établir le devis estimatif. Le devis estimatif, le maître d'ouvrage pour savoir s'il possède le budget nécessaire pour réussir son projet, et pour le maître d'œuvre, les quantités les dans le bordereau des prix, la 4e partie de cahier de prescription spéciale. Pour les mémoires, on fait des relevés sur place pour calculer les quantités des ouvrages réellement réalisés. L'objectif des mémoires, c'est qu'on multiplie les quantités des mémoires par les prix unitaires proposés par l'entrepreneur et on obtient le décompte ou les décomptes provisoires l'entrepreneur suivant les états de l'avancement des travaux. La 3e partie, l'entrepreneur les décomptes définitifs, ou le maîtreur ou le maître vérificateur qui يدير ديك العمل اللي كنسميوها la confrontation ديك المواجهه باش يشوفوا les maîtres ou étudier l'exactitude ديالهم. Donc à la prochaine vidéo.